اول گلشا پکور ورگی رحمتنا اللہ پاد وکڑل بشمار احسننا چادر پوشیدن وروا چوی هرنا چادر پوشیدن وروا چوی هرنا اول گلشا پکور ورگی رحمتنا اللہ پاد وکڑل بشمار احسننا چادر پوشیدن وروا چوی هرنا چادر پوشیدن وروا چوی هرنا نن یہ دالور چادر پوشیدہ نن یہ دالور چادر پوشیدہ چہر خواہ گورم خوشحالی دا چہر خواہ گورم خوشحالی دا پکور نازل یہ دید خدای برکتنا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا اول گلشا پکور ورگی رحمتنا اللہ پاد وکڑل بشمار احسننا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا شمع بارک عصمت اللہ تا شمع بارک عصمت اللہ تا بیا مبارک حفظ اللہ تا بیا مبارک حفظ اللہ تا محمد شعیب تا دے اللہ ورکری اجرنا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا اول گلشا پکور ورگی رحمتنا اللہ پاد وکڑل بشمار احسننا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا عبدالصمد عبدالکریم عبدالصمد عبدالکریم فضل پرے وکڑ رب رحیم فضل پہ وکڑو رب رحیم چکور تارا یغلل دا علم ماشلنا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا اول گلشا پکور ورگی رحمتنا اللہ پاد وکڑل بشمار احسننا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا ہے کائی شلپ فرمائش ہے گائے شلپ فرمائش ہدیائی شلو ڈر خویش ہدیائی شلو ڈر خویش فرمائش میں یہ لکلی دی شیرنا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا اول گلشا پکور ورگی رحمتنا اللہ پاد وکڑل بشمار احسننا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا عارف اللہ گل خوبان عارف اللہ گل خوبان رحمان سید مفتی یاران رحمان سید مفتی یاران پختونخوا کے دا حضور وینتنا چادر پوشیدن وروا چوی ہرنا چادر پوشیدن وروا چوی ہرنا اول گلشا پکور ولے گی رحمتنا
الله پاد وکړل بشمار احسانونه چادر پوشید نن ور واچوي هرونه چادر پوشید نن ور واچوي هرونه وړاندې کیږي په ډیره مینا د ایوبي اسلامي سټوډیو له طرفه په خبر غوازونو جناب نتخوان ګل خوبان استاد او سره ګران ملګری عارف الله عباسی او سپیشل فرمایش کړی دا خایکا ایشال او هدیه ایشال او سپیشل فرمایش کړی دا کراچی نا مفتی رحمان سے والسلام.